مان دل ۾ خيال ڪيو ته مان دستگير جو مريد ٿورئي آهيان، مان ته مريد آهيان شيخ حماد جو. اڳ ۾ پنهنجي مرشد ڏي وڃاني. چوي ٿو ته جيڏي مهل مرشد جي دروازي تي پهتس، شيخ حماد اٿي بيهي رهيو. مريد صحيح سلامت موٽي آئي؟ ها سائين. ابوالمظفر کي چيائين، مريد! مان تنهنجو ذمو نه کنيو هو، تنهنجو ذمو عبدالقادر جيلانيء کنيو هو. منهنجي دروازي تان موٽ، جنهن ذمو کنيو اٿئي، وري ان جي در تي وڃ، حاضري ڀراء. هٿ مٿي ڪري سبحان الله چئو. سبحان الله جي پن الله برحق. پوء جيڏي مھل اتي جو آيو، دستگير سوڙي فرمايس، ابوالمظفر! ذما اسان ٿا کڻون، وڃي وري ٻين جي در تي ٿو. قدمن تي ڪري پيو. سائين معافيء جو طلبگار آهيان. پاڻ فرمايس، ڏي حال احوال، جيسين تنهنجي دعا سان صحيح سلامت موٽي آيس، اهڙي ڪا ڳالهه به ڪانه ٿي، ٽٽس به نه، ڦريس به نه، قتل به نه ٿيس، هي توهان جي سامهون بيٺو آهيان. سبحان الله. او حب چوڪيء وارؤ! هاڻي خدا کي حاضر ناظر ڪري توهان فيصلو ڪيو، جيڪڏهن عبدالقادر جيلاني شيخ حماد جي مريد جو ذمو کڻي سگهي ٿو ته تو اسان ته دستگير جي در جا نوڪر آهيون. هٿ مٿي ڪري سبحان الله چئو. چوي ٿو بادشاهه بغداد جا، او جيلاني جليل، او داد لاهه درگاهه جا، خاوند جا خليل، او داتا منهنجي دلين کي ڏي اچي دلاسا دليل، حسني هيڻو آهيان اچي وار ڪج وسيل، ذلت ڪيم ذليل، رت جو بادشاهه بغداد. هٿ مٿي ڪري سبحان الله چئو. پوء جيڪڏهن ابوالمظفر جي جيڪڏهن مدد ڪري سگهي ٿو ته دستگير حب چوڪيء جي رند فقيرن مريدن جي به مدد ڪري سگهي ٿو. هٿ مٿي ڪري سبحان الله. سبحان الله جي پن الله برحق. تنهنجو نالو ڇا آهي؟ اجازت ڏاڍيا سبحان الله چئو ٿورو ٿورو وڏي آواز سان. هڪڙي ٻي روايت ذهن ۾ اچي وئي آ ٻڌايانو؟ جيڪي ٿڪجي پيا هو ڏاڍيا سبحان الله ته چئو. اهي ٿڪجي پيا. ڀلا جيڪي نه ٿڪيا اهي هٿ مٿي ڪري سبحان الله چئو. يا الله جيڪو هٿ مٿي ڪري سبحان الله چوي ان جي هٿن کي ڪنهن جو محتاج نه ڪجان. هٿ مٿي ڪري. سبحان الله جي پن الله. هاڻي هيڏي مونڏي نهاريو. سائين. امام رباني مجدد الف ثاني نقشبندي سلسلي جو سردار هٿ مٿي ڪري سبحان الله چئو. سبحان الله. امام ربانيء پنهنجي مريد پنهنجي پٽن کي سڏ ڪيو. ڪنهن کي سڏ ڪيو؟ يا الله جيڪو دل سان ڳالهائي ان جي رحمت سان جهوليون ڀري ڇڏجان. دستگير جو صدقو انهن جا نه ڪم ٿيڻ وارا ڪري ڇڏجان. ٿورو ٿورو وڏي آواز سان. سائين بابا پٽن کي بابا سائين. امام ربانيء پنهنجي پٽن کي چيو، پٽ! منهنجا هزارين مريد آهن، مان ٿو توهان کي چوان مهرباني ڪري ڪنهن مدرسي ۾ پڙهڻ وڃو. سائين مدرسي پڙهڻ وڃون. حاضر سائين. مديني واري سائين جي حديث پاڪ آ، اطلب العلم ولو ڪان صين، جيڪڏهن هڪڙي حديث جي لاء توهان کي چين وڃڻو پئي، وڃجو. ٿورو ٿورو مست ٿي وڃ آواز سان. توهان به پنهنجي ٻچن کي پڙهائيندا ڪيو. ڪجهه نه ڪجهه علم حاصل ڪرايو. امام ربانيء پنهنجي ٻچن کي قاضي ڪيڏي مهل جو چيو ته پڙهڻ وڃو، سڄي جماعت هيڏي موڏي نهاريو. پوء جيڏي مهل امام ربانيء جا هڪ جو نالو هو معصوم. ٻئي جو نالو هو سعيد. پٽ مدرسي پڙهڻ وڃو. سڄي جماعت توجه سان ٻڌو ته اهو نقطو پيش ڪيان. توجه آهي؟ پوء جيڏي مهل ان پنهنجي پٽن کي ڇڏيو ته مدرسي پڙهڻ وڃو، هاڻي مدرسو تلاش ڪيو. هن مدرسي ۾، ٻئي ۾، ٽئين ۾، پڙهائي ڪهڙي ۾ ڀلي آ، هن هن کان پڇو، هن هن کان پڇو، پڇائيندي، پڇائيندي، پڇائيندي هڪڙي مدرسي ۾ داخل ٿيا، اتي وڏي ۾ وڏو جيڪو مولوي هو، ان جو نالو هو ملا طاهر نقشبندي. وڏو مدرسو هو. پوء چيائينس، استاد! اسان تو وٽ سبق پڙهڻ جي لاء آيا آهيون. اسان امام ربانيء جا پٽ آهيون. اسان کي ته دين قال قال رسول الله جو درس ڏي. اسان پڙهڻ آيا آهيون. امام ربانيء جو شهزاده جو ٻڌئي، اهو ملا طاهر اٿي بيهي رهيو. توجه آهي؟ مفتي صاحب آيو؟ ها ٺيڪ آ. سڄي جماعت هٿ مٿي ڪري سبحان الله چئو. امام ربانيء جا شهزادا ان ملا طاهر وٽ جڏهن پڙهڻ ويا، روايت غور سان ٻڌو، پوء جيڏي مهل جو ان وٽ پڙهڻ ويا، هفتو پڙهيا، خميس جو ڏهاڙو ٿيو، استاد کي اچي هٿ ٻڌو، سائين! اڄ خميس جو ڏهاڙو آ، اسان کي جي اجازت ڏي ته اسان وڃون، بابي جا هزارين مريد ايندا هن، پوء سڀاڻي جمعو پڙهي موٽي اينداسين. استاد چيو، لفظن تي غور ڪيو، پٽ! توهان جي موڪل بند آ. توهان کي مان نه ڇڏيندس. امام ربانيء جا شهزادا ننڍڙا هيا، اکين مان ڳوڙها وهي آيا، روئي ڏنو. ان ملا طاهر ڇا ڪيو، امام ربانيء جي شهزادن کي ڀاڪر پائي چي، ابا! او شاگردؤ! الله جي وليء جا ٻچڙؤ! منهنجو شرط آ، توهان چئو ٿا ته اسان کي موڪل ڏي ته گهر وڃون، شرط اهو آ، مون کي وٺي هلو، پنهنجي بابي سان ڪچهري ڪرايو ته پوء توهان کي اجازت آ. هٿ مٿي ڪري سبحان الله. ڏاڍا ڏاڍا ڀيڄ دستگير جو نالو. پوء جيڏي مھل جو استاد کي چيو، استاد! اتي ته ھزارين نوڪر پلن ٿا پيا، تون ھلندين تنھنجي خدمت ڪنداسين، اتي کوٽي ڪھڙي آ؟ استاد! ھل ڀلي. ان مهل جيڏي مهل شاگردن چيس هل هيڏي مونڏي نهاريو، اهو ملا طاهر تيار ٿي ويو. تياري ڪيائين، هليو، هلندي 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 جيڏي مهل اڌ رستي تي پهتا، سڄي جماعت هيڏي مونڏي نهاريو، استاد ڇا ڪيو، هڪڙو هيڏو شهزادي کي هٿ وڌائين، ٻيو هيڏو وڌائين، ٻنهي کي هيئن جهلي بيٺو، پٽ جڏهن دربار تي هلئون ته توهان کي هڪڙو عرض آ، توهان پنهنجي بابي کي چئجو اسان سان استاد گڏيو آيو آ، ان سان تون پرسنل ڪچهري ڪر. ڳالهه سمجهه ۾ اچيو ٿي؟ مون سان پرسنل ڪچهري ڪرائجو. حاضر سائين. اها ته ڪا وڏي ڳالهه آهي ڪانه ڪا. آيا. جيڏي مهل جو درگاهه تي پهتا استاد ٻاهر ويٺو. شاگرد گهر ڏي ويا حاويليء ۾. اها ڪا جمعي جي رات هئي. امام رباني سرڪار ڇا ڪندا ها؟ جمعي جي رات وظائف ڪٽيندا ها. پاڻ مراقبو ڪري ويهي رهندا ها، سڄي رات پنهنجي رٺل رب کي پرچائيندا ها. هٿ مٿي ڪري سبحان الله چئو. مان ٿو توهان کي چوان حب چوڪيء وارو، تون به ته ڪيڏي مهل رات جو اٿي پنهنجي مٺڙي رب کي پرچائيندو ڪر. ڏاڍا ڏاڍا سبحان الله چئو. سبحان الله. پوء جيڏي مھل ھن لفظن تي غور ڪيو، بابي ڏي وڃي پهتا شھزادا، امام ربانيء کي ھٿ ٻڌو، بابا عرض آ، اسان جو استاد ملا طاھر نقشبندي مون سان گڏيو آيو آ، چوي ٿو ته پنهنجي بابي امام رباني سرڪار کي چئو مون سان پرسنل ڪچهري ڪري ته مان درد جا داستان الله جي ولي جي آڏو پيش ڪيان. هٿ مٿي ڪري سبحان الله چئو. سبحان الله. بس تون پيسا نه گهور تان جي چينلن رنگ لاهي ڇڏيا. ڏاڍا رڙ ڪري سبحان الله ته چئو. سبحان الله. پوء جيڏي مھل ٿورو توجه ڪيو. امام ربانيء کي پٽن جڏهن چيو ته اسان جو استاد آيو آ ان سان ڪچهري ڪر، سڄي جماعت هيڏي ٻوڏي نهاريو. سائينء فرمايو، ابا مان جمعي جي رات نڪرندو ناهيان پر ڪن جي ڪري بار کڻڻا پوندا آهن تان ٻچ جي خاطر توهان جي استاد ڏي وڃي ڪري پرسنل ڪچهري ٿو ڪيان. ٿورو وڏي آواز سان سبحان الله چئو. سبحان الله. محمد ياسين روايت ٻڌڻ جهڙي آ. دلين ۾ فيض ڪرڻ جهڙي آ. سڄي جماعت هيڏي ٻوڏي نهاريو. پوء جيڏي مھل هيڏي ٻوڏي ته نهاريو. سائينء ڇا ڪيو؟ چادر مبارڪ هنئي. چادر مبارڪ هڻي سائين جن پنهنجو جبو مبارڪ ڪرتو مبارڪ کنيو پاتئون خاصو مبارڪ کنيو اٿيا اٿي ڪري هليا جيڏي مهل جو هيء ٻاهر آيا هزارن جي تعداد ۾ جمعي جي رات مريد آيا ها ڪي ذڪر فڪر ۾ ڪي مرشد جي انتظار ۾ هيء جو سائين آيو الله الله جي ضرب لڳي. هٿ مٿي ڪري سبحان الله چئو. هٿ مٿي ڪري سبحان الله. جيڏي مھل جو اها ضرب لڳي. توجه آهي سائين. جيڏي مھل الله الله جي ضرب لڳي ته امام رباني هي اشارو ڪيو هيڏي ڪوئي به ملي نه مان توهان جي ڪري نه آيو آهيان مان پنهنجي ٻچن جي استاد جي ڪري آيو آهيان پري ٿي وڃو اهي پري ٿي ويا. استاد جي هيء سامهون امام رباني وقت جو ڪامل ولي وقت جو غوث هيء. بغداد جي سامهون آيو، هيڏي موڏي نهاريو، 40 قدم جو مفاصلو وچ ۾ بچو، امام رباني هينئن بيهي رهيو. استاد سان ويهي رهو، تون ويهي رهو، استاد سان مليو نه، هينئن ڏسي موٽيو هليو ويو. مليس نه، موٽيو هليو ويو. سڄي جماعت ۾ ٿرٿلو ٿي ويو، هي ڇا ٿيو؟ استاد سان ته ڪچهري ڪونه ڪيئي. سائين جن ويا، صبح ٿي، تهجد تي آيا، نماز فجر جي پڙهايائون، ماڻهو ذڪر فڪر ٿيو، جمعو نماز ٿي، شاگردن سان جڏهن استاد اهو ملا طاهر اڳتي ٿي هليو، شاگردن کي چيائين، پٽ! توهان جي بابي مون سان ڪچهري نه ڪئي.